ائين سمجهه ته حاڪم علي خان کان پوء تون هن علائقي جو وڏي مان وڏو زميندار هوندين. جي ادا سائين، اهي سڀ محنتون ۽ ڪوششون اوهان جون آهن، جو اوهان مون کي هن قابل بڻايو. حاڪم علي خان سان برابري جو جيڪو منهنجو پراڻو خواب هو نه، اهو مس مس وڃي ساڀيان ٿيو آ. ادا سائين صرف هڪ چڪر نڪاح ٿيڻ جو، ان کان پوء هي پوري جاگير اوهان جي هوندي. اهو ئي ته مان چاهيان پيو ته حاڪم علي خان جي نياڻيء سان تنهنجي شادي ڪرائي سڄي ملڪيت پنهنجي ڪجي ۽ پوء هن علائقي جو وڏي مان وڏو زميندار حاڪم علي خان نه پر هدايت الله خان هوندو، هدايت الله خان. ائين ئي ٿيندو ٿا سائين، ائين ئي ٿيندو. ڊراما سيريل مقتل تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.